اچھا، دا ہرا جاگہ یوسف؟ مشک بننگ ٹی۔ ٹاؤن شپ ءِ بس۔ ٹاؤن شپ ءِ داسکان؟ ٹاؤن شپ، اچھا۔ اچھا، دا ڈیم دا؟ او سر، ڈیم آن ہندادے جی۔ پولیس لائن آن اوکان ولدا ہمے کوشک ئنا جل ہمے سڑک آ۔ او، کوشک ئنا جل آ۔ جی۔ بھلو ڈیم اسے یار۔ او بھلو سے ماشاءاللہ جی۔ شوکڑو نا ڈیم ءِ، ہاں؟ او جی سر، دا شوکڑو نا ڈیم۔ یار، دا ڈیم it سال مریک تفینو تہ؟ سر، دا ارا سال مرو تہ جی۔ ارا سال؟ تقریباً او ارا سال مریک تہ۔ دیر جوان تورک؟ او دیر سر، اگہ پھر مارے تو دا بھلو مش ءُ ماشاءاللہ، دا اگہ مش تا دیر برے تو دیر بریک تہ۔ تو دا دیر داران کائک؟ دا سر دان کائک؟ شیف آ پولیس لائن دا۔ گڑا ہندن کوشک آ ولدا ہمے بند، کوشک ئنا جل آ دیر۔ اچھا، اچھا، اچھا۔ ہزار جل آ، دا جل بریک۔ دا مش دا شوکڑو ءِ؟ ہاں، دا شوکڑو ءِ۔ اچھا۔ دا شوکڑو ایریا ءِ۔ ہاں۔ اینگا۔ دا ایمون انت ءِ دا؟ ایمون آ گوالو جل۔ گوالو جل۔ اینگا گوالو جل ءِ۔ ہو۔ دا ہدان، دا دیر دانگا بریک، دا شوکڑو ءِ دہن کائک۔ و دا دیر پولیس لائن آ کائک؟ Police line. گوالو نا دیر ہمو نیام اٹ کائک انت ئنا؟ عدالت کے کائک، ڈائریکٹ۔ ہو۔ عدالت کے دا شوکڑو ءِ۔ صحیح ءِ۔ خضدار نا نظارہ سے جوان علاقہ۔ ہاں؟ یونیورسٹی دا۔ کنا ہمے کہ۔ جی ہاں، مسیت اس جوڑ کرینو۔ دا مسیت دے تفینے؟ دا ہمو شواناک اسرہ، داڑے ہچو آبادی اس الو۔ ہو۔ 25، 30 سال آن ہلیسہ داکہ آبادی ہچ الو۔ ٹھیک ہے۔ صرف شواناک بسرہ، داڑے آبادی ہم اسرہ۔ شواناک؟ ہو۔ گڑا ہموفتا دا دو آن تفوکو۔ مسیت اسے۔ مسیت اسے، او نماز کرے۔ داڑے گدان خلکرہ، گڑا گدان تینا خلکرہ۔ نماز کہ داڑے چنکو چنکو جاگہ جوڑ اچھا، کرے، گدان مسیت۔ مالی آ کسرہ؟ مالی آ کسرہ، داڑے گدان خلکرہ، اوفتا رہائش مسکہ۔ ہچو آبادی الو۔ ولدا ہرانگ ہنارہ ولدا دا؟ مسکہ شش تو۔ اگر انت موسم نا مطابق ہے سر۔ ہاں۔ ٹھنڈائی مسکہ تو شیفی ہنارہ۔ ٹھیک ہے، گرمی کچھی آ۔ مسکہ، جی، گرمی مسکہ تو بڑزا سوراب گدر، ٹھیک، جیوا سائیڈ۔ دا صاحب اللہ خیر کے۔ ہاں سر، ماشاءاللہ۔ بھائی ہم بھاز شکریہ۔ بھائی بھاز۔ داڑے اور بھائی تی بھائی۔ دا اینو اللہ نا مہربانی سر، مسو پھر مس۔ مالی آک خوش مرور داڑے۔ مالی آک بھاز خوش سر داڑے، بھاز۔ مالی اس نے ملاکہ۔ انشاءاللہ خیر۔ کانہ ملنہ، حال احوال کینہ۔ دا زعفر فیروز آباد ایمون۔ اناری سر دا۔ اناری۔ دادے پارہ سر اناری کھنڈ۔ اچھا، اناری کھنڈ دا۔ جی، اناری کھنڈ۔ اچھا، دا علاقے نن بسونن داسہ داڑے۔ دادے اناری کھنڈ، ایپار اناری سلک، ہاں۔ ایپار شکر خضدار سلک سر۔ کھنڈ براہوئی ٹی انت پارہ اصل ٹی؟ براہوئی ٹی کھنڈ کہ انت کسر پارہ سر۔ کسر؟ کش کیک تینے، جی ہاں۔ ارا اسے تقسیم کیک۔ جی ہاں، ارا اسے۔ کھنڈ اودے پارہ براہوئی۔ کھنڈ پارہ، جی ہاں سر۔ واہ، واہ، واہ۔ برسا کر جو دا۔ برسا کر۔ خننگک۔ نن دا شوکڑو اٹن، دا مش کرا دو۔ دا شوکڑو دا۔ ٹھیک ہے، دا مس شوکڑو۔ ایمو فیروز آباد ہے۔ اناری سر۔ اناری ہے۔ دا کئی پر اناری جی سر۔ ٹھیک ہے۔ اچھا، داسا کہ ارے نن برینہ داکا ساسول نا مش خننگک، دا ہرا مش ءِ؟ حلوائی۔ حلوائی؟ ہاں۔ ماما خبر ہے حلوائی انتے پارہ، ای پاو نے۔ جی، جی۔ حلوائی دا وجہ آن پارہ کہ دا مالو کہ ارے صحابی تا اسہ مسنے گروپ اس، 4000 بندغ مسنو۔ جی، جی۔ اوفتے ٹی صحابی اس مسنے کہ ارے ولدا جنگ ئنا ٹائما خاخر لگفوئی اف تاکہ دشمن خنے۔ جی۔ گڑا حلوائی اسہ قلعہ اس مسنے ہموڑے رہینگانو۔ جی۔ ولدا گڑا کہ ارے پارینو بھئی داسہ خاخر لگفوئی اف، اسہ ننکان ہمو صحابہ کرام ہرانے کہ بھئی انت ہلنگ ٹی ءِ، خاخر اس لگک۔ ولدا ہرفینے نن ای منع کرینٹ خاخر انت لگفیرے۔ اسہ نیاڑی اس چنا خنانے اودے حلوا کہ ضرورت ءِ۔ جی، جی۔ گڑا پارینے چلو مسہ دے اسکا گڑا حلوا لشکر ءِ کنفینو۔ دا وجہ غان حلوائی پارینہ تہ۔ ولدا ایلو ملک چپ نا بھی پارہ، ملک چپ بادشاہ مسنے ظالمو۔ جی، جی۔ او کہ ارے میری بھٹہ آن ہندا یا شار ٹی رہینگانے، ولدا لینا مخلوق ءِ سلیفینے۔ پائے حلوا کبو ہمیڑے کنے سر کبو۔ ولدا گرمی ٹی ہمیڑے زی آ لگانے، گرمی ٹھنڈائی مریک نا۔ تو گڑا حلوا سر کرینو تہ، لیکن دا کہ ارے قصہ کنے صحیح لگپک۔ ایلو اسہ بخال آتا پائے بھلو اسہ مندر اس مسنے ہموڑے، یا ہمو مندر نہ کہ ہمو جاگہ لاش تے ہشرہ۔ تو درینو لاش ہشانو، ہمو ہرا کاریم ءِ ہشنگ ءِ حلوان پارینو بخال آک۔ تو ہمو خاطرا بھی حلوائی پارہ تہ۔ دا مسہ روایت اریر، لیکن صحابہ والا قصہ کہ ارے مشہور ءِ۔ ماما دا دیر اسے، دا انت دیر اسے پار؟ دا صحیح پھر ئنا دیر اسے، ہراتما پھر کیک نا۔ ہاں۔ داڑے دا دیر ہندن سن تہ پورا تو اس۔ دا زو تو پھر متنے؟ شش تو۔ دا تورک دیر تہ، شش تو۔ ہندا شکل اٹ مریک۔ ہندا شکل۔ نہ، نہ، داکا زیادہ مریک، پر مچہ زیادہ مریک۔ پدا گڑا آستے آستے دا زمین ٹی زم ہاؤ۔ اچھا، برک یار۔ ریٹ کتینے؟ ماما بس نی سر مفیسہ۔ ماما، گڑا داڑے چک مکک برو دیر کنور یا دہنو پین دیر ارے افک؟ اندا دا؟ ہاں، ہاں۔ اچھا۔ ہو، ہو۔ مش والا۔ ہو۔ خیر چک پارہ تا دافتے بھی خنانہ۔ ہندا دیر مونی پین دیر دہنو دیر ارے اف؟ جی، مونی سائیڈ اسے ارے، مطلب، ننا کسر آن اچھا، داڑے وا، دا دیر امر جوڑانے دادے، کسر ءِ تینا سلپ کرینے تا۔ دیر سر مران بننگ ٹی۔ نی اوڑتا بھائی، نہ دا دیر نا دا دیر نا کسر انگا ماما، دا سلپ ءِ خنسا۔ صحیح، بالکل۔ تیزی it there break, داڑے سلپ ءِ، ہاں؟ تیزی، تیزی، بالکل۔ واہ، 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 واہ۔ اللہ نا اسہ دیر بھلو طاقت تو اس شوکڑ ہندا خاطر تو پاپسہ تہ۔ تو ہندا پارہ تہ نا۔ اچھا، دہنو جاگہ دہنو شوکو بھاز ارے؟ جی ہو، ارے، داسہ کسر تینٹ خناس۔ ہاں۔ ارا جاگہ غان سر لگفینے۔ ہو، ہو۔ ارا جاگہ غان تینٹ خناس۔ ایمون فیروز آباد ءِ۔ دارو بھاز مش اس خننگک اور مچہ بڑز خننگک۔ دا انت پن تہ؟ دا سر، ہندا شوکڑ نا حصہ سے؟ شوکڑ نا حصہ سے، اناری تو لگک۔ اناری تو لگک، صحیح۔ اناری تو لگک۔ دا کنارہ خنسہ سر۔ ہاں۔ دا کسر کائک زی آ ہمے بڑزنگا ایریا افک۔ بڑزنگا، ہو۔ ہندا پد ٹی زی آ مست ئنا بزرگ ئسے نا جاگہ ارے ہنداڑے سر۔ ہرانا بندغ نا خن خراب مسکہ۔ ہاں۔ گڑا بسکہ ہنداڑے سرمہ کریکہ خن تے تینا۔ ہو۔ منہ وخت۔ ہاں۔ اللہ پاک اونا خن تا روشنائی کریکہ۔ اچھا، دا خل مونو ارے ہندا تو سرمہ غا تو کتوکہ؟ نہ، نہ سر، اینا الگ اوسے۔ الگ او سرمہ سو۔ جی ہو، زی آ ٹی۔ ٹھیک ہے، اور شوکڑو نا نی خوبصورتی ہُرک کہ اللہ تعالیٰ اخس نقش و نگار جوڑانے داڑے۔ بالکل دہنے نا، بالکل یعنی داسہ دا خل تا بارہ نی پار کہ داسہ دا خل تے دے تخانے داڑے۔ اللہ پاک تخانے۔ دا قدرت نا نظام ہے نا، قدرت نا خوبصورتی ہندن لگیک کہ دا ترتیب اٹ تخوکو نقش و نگار اٹ۔ نن تہنا اور پورا مش ہندن داڑے ہوتا سر۔ سر تینے سوچنے کہ استاد ان۔ ہو۔ مطلب اللہ نا استادی نن کننگ کپنہ۔ بالکل۔ The total نظام آتے اللہ پاک جوڑ کرینے۔ نئے مشن خواہرہ ای کتا، نئے گرائنڈر خواہرہ ای انت، ہچو صفائی نا بھی ضرورت اف تا، اللہ پاک تینے صفا اور ترتیب ءِ ہُرک، پورا ہندن لگیک کہ مستری اس پلاک تخانے داڑے۔ پورا نا۔ خل ئنا۔ ہاں؟ بس اللہ پاک۔ The area انت پن تہ؟ دا اناری سر، اے موننگا مش تے خنسہ۔ ہاں۔ موننگا مش آن ایپار کپرے۔ اچھا، دا مون کپرے، ایمون۔ ایمون کپرے سر، دا مون کپر گورو۔ دانگی؟ دانگی فیروز آباد سر لگیک۔ دا فیروز آباد۔ جی ہاں، دانگی فیروز آباد بریک۔ اچھا۔ اچھا، دا سائیڈ تے خنسہ؟ دانگی، ہاں۔ دا سائیڈ پدا او لیخن خضدار ءِ۔ ٹھیک ہے۔ گوالو جھل بھی ہمو ایپار سائیڈ تے پارہ۔ او گوالو جھل نیام اٹ کائک۔ جی۔ دا اسپیدے خنسہ؟ دا اسپیدے، دا مش خنسہ؟ ہاں۔ دا مش دا او نیام اٹ لیخس کہ کنڈول ڈول اس کیک۔ ہو۔ داکا دہنی دڑنگک شوکڑو سائیڈ آ سر، دا بھی خضدار نا تہ با اسے سر۔ یعنی کہ بنیاد شوکڑو نا دادے۔ جی، بنیاد تہ دادے۔ دادیک ولدا دانگی بریرہ شوکڑو نا دیک اینگ کارہ۔ اینگی کارہ، جی، سر۔ بس پہہ مسٹ۔ داکا ایپار شوکڑو دیک کارہ۔ ٹھیک، ٹھیک۔ اے زی ئنا دیک بھی دڑنگرہ، ہمو ڈیم ءِ خنتے شوکڑو۔ ہو، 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 ہو۔ ہمو ڈیم آ دڑنگرہ سر۔ شوکڑو نا آخر ٹی بسنو یعنی نا۔ جی سر، آخر بسنو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اناری نا اول ءِ سر دا۔ دا اناری نا اول ءِ۔ دا دیک ولدا ہرانگ کارہ دانگی؟ دا دیک فیروز آباد کارہ۔ فیروز آباد۔ ہندا کوشک ئنا چلا تو ہم بسہ۔ ہمو دا کرشا کارہ۔ ہاں، ہاں، کوشک ئنا چلا۔ دا کتن اے ٹھیک۔ کئی پار کارہ دا ولدا ڈیم۔ خاص خوبصورت ءِ دا مش ہُر تہ۔ دا سر ماشاءاللہ مش۔ دا مش ٹی خط ئنا درخت بھی ارے؟ ارے ٹی سر، خط ارے ٹی تہ، گوان ارے ٹی تہ۔ کسوڑ ارے؟ کسوڑ ارے ٹی تہ۔ پین؟ پیش بھی the T ارے سر۔ اچھا، پیش کان ہمو۔ ماما، دا کہ ارے نن دا ٹائما شوکڑ آن داپار بسنن، جی، جی۔ دادے ہناری پارہ نا؟ جی، جی۔ تو داڑے مچ خناٹ پیش۔ حالانکہ دا خضدار سائیڈ آ پیش مفک، داڑے پیش مننگ ارے۔ دانا وجہ انتے؟ موسم نا فرق ءِ۔ دانا موسم چینج مس داسہ؟ جی، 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 ہاں، بالکل۔ تو دا پیش آن جوڑ مریک؟ پیش تو بس خوبصورتی ہمو دے، داڑے یعنی پرچ بھی جوڑ مریرہ۔ او۔ روفہ بھی جوڑ مریرہ تہ۔ ٹھیک ہے۔ صحیح نا، بالکل۔ اینو دانا الار اس کیک کپک بھیا؟ دا سر الار آنبار اس کیک، نن پسی نا دانا نا کچو دانا جی، سی۔ او۔ دادے ننا براہوئی پاک تہ کونڈار۔ کونڈار۔ جی، او دانا منہ دے ارے موسم آن تنگ دانا۔ دا خوشہ کننگ ٹی دادے؟ خوشہ کننگ ٹی۔ دا لاب آتیان پد تیار مریک دا خیر۔ اچھا، دا خوشہ نا نشانی او۔ جی، او۔ اندنو مچ بھازے داڑے؟ دا مونی سر بھازے۔ مونی بھاز۔ ہو۔ جی، او سر۔ تو دا جانور آک بھی دا ڈکرہ تیوی چوری موری کشرہ؟ داڑے جانور آک ایترہ، مروک بھی ٹائم ٹائم آ داڑے بھی انت کیرہ۔ بریرہ۔ بریرہ۔ ہاں۔ دا سیخ آتے تا خاچرہ مروک۔ شوک آتے بھی خنانن کبھی کبھی داکا مڑانن تا بھی دا تا سیخ آتے۔ صحیح، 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 صحیح۔ تو بس خوبصورت ایلو وخت اسہ سادہ اس پین جدک پانہ تہ نن دا جدک، پت ہاں، پتی پت اس۔ مریک تینا۔ جی، او زیات تر گڑا دانا ماس ءِ کنیک۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ زینکر۔ زینکر بریک یا تا سر۔ ہاں۔ چلو صحیح ہے، کام ہونا۔ او۔ السلام علیکم۔ جوڑ اس؟ ماما بریک۔ بڑزا، بڑزا۔ کرونا فوٹو سلوئی۔ بر ماما بر۔ او ماما۔ صبر کیس۔ داسکان ہلوئی۔ کنا انت کرے۔ سائیں جوڑ خیریت کنا۔ کنا جوڑ ٹھیک ٹھاک۔ ہرانگ دننگ ٹی بزگلے۔ ہو نا؟ 8 بجہ غا تس صبح نا۔ 10 بجہ غا۔ داسہ ولدا اٹ آ تس اراغا۔ 5 بجہ دینہ۔ 5 آ؟ گڑا تے دیان نا ارغ ہراڑے کنیسہ؟ ہو نا، انت ارغ خفیسہ؟ ہو؟ اچھا، گڑا بیگہ نا کس والا شام نا ہمڑے۔ امر ہرا انت سے ٹکسہ دانتا دیر تینے؟ پٹ سے آ۔ گڑا نار مار بفک؟ نار بس اوڑا مکیرے؟ اچھا، کچک نارے ہرفک ہو؟ ایلو خاخر پائے لگفر نرفر نارے؟ گورپٹ ارے دا مش تیٹی؟ نی خنانس گورپٹ ءِ؟ او نا؟ اچھا، گورپٹ داسہ نن انسان مسن، گورپٹ ننے آن خلیسا نرانے ہنا۔ اچھا، بر دا کھرا مچے۔ ہاں۔ او ہمونس۔ واہ واہ۔ واہ، سر ننا واقعہ دا۔ اسہ ہندن ہلکا اس۔ او، بس۔ مالی آک مش تا زیہا مالک تینا دیر آ، کھری آک مش تا زیہا مالک تینا دیر آ، پھرنا ہنینو اوڑے دیر کنیرہ۔ مالی آک مش تا زیہا، کھری آک مش تا زیہا، مالک تینا دیر آ، کھری آک مش تا زیہا، مالے تینا دیر آ، پھرنا ہنینو اوڑے دیر کنیرہ، کھری آک مش تا زیہا۔ مش ئنا وزی آ مالے تینا دیر آ، کھری آ غریب آک اوڑے خوش مریرہ۔ مش ئنا کزی آ مالے تینا دیر آ، کھری آ غریب۔ پھر ئنا ہنینو اوڑے دیر کنیرہ، مالی آک مش تا زیہا، کھری آک مش تا زیہا، مالے تینا دیرہ، کھری آک مش تا زیہا، مالے تینا دیرہ، پھر ئنا ہنینو اوڑے دیر کنیرہ، مالی آک مش تا زیہا۔